واہ۔ زیب زینت دے زیور توں بے باک ہا، تن بدن تے حقارت دا حاشا ݙٹھے۔ اوندے جذبے جوانی دے آسیں اتے مفلسی دا ستم بے تحاشا ݙٹھے۔ میݙے دوست پڑھے لکھے ٻیٹھے ہوندن، ٻیا نہ سمجھ، او ضرور سمجھدن۔ ماشاءاللہ۔ واہ۔ اوندے آسیں امیدیں اتے زیب زینت دے زیور توں بے باک ہا، تن بدن تے حقارت دا حاشا ݙٹھے۔ واہ۔ اوندے آسیں امیدیں دے جذبے اتے بے کسی دا ستم بے تحاشا ݙٹھے۔ حال ہا ستم خیز ہݙیں دا ڈھانچہ بݨا، رت رتی نہ تن ماس ماشا ݙٹھے۔ ظرف ظالم ضرورت دے ضربیں کنوں جسم جان و جگر پاشا پاشا ݙٹھے۔ بے پناہ حسرتاں لب تے پارے ہنس، آپ بیتی سݨاوݨ توں مجبور ہا۔ تن تے غربت دے دھبے نمایاں جیندے دل دے زخم ݙکھاوݨ توں مجبور ہا۔ واہ۔ اوندا حلیہ جیندی ونگیں توں ویران ویری ݙسے، کن وی سکدے ہنس کوڑی والی کیتے۔ نیر نینیں دا نولا مقام ال گھدا، تھوݙ ترسن جیندے شوخ لالی کیتے۔ تن تے لیراں لبر لڑکدے ہن جیندے سر تے کڄ کانا ہا زلف کالی کیتے۔ کہیں دے شاداب گلشن دا پھل ݙسدا ہا وقت در در دا پنݨا موالی کیتے۔ میکوں مجبور کر کے تخیل میݙے بے بسی ہک انا دا سوالی کیتے۔ تھی کرئیں دست بستہ مخاطب تھیاں، میݙے ادراک میکوں ساہ کر ݙتے۔ حال حلفی ݙسا کے جاں طوفان آئی، جیں تونگر دا حلیہ تباہ کر ݙتے۔ واہ، واہ، واہ۔ اوں بڑا، اے میݙی ڳالھ بات ہے، اوندا ول جواب۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیا بات۔ وسدے ویلھے دا واقعہ کراں پیش، میں وقت وکھرا میݙے تے مہربان ہا۔ من دی مرضی دے تمغے عطا تھیندے ہن، میݙے دل وچ نہ کوئی باقی ارمان ہا۔ میݙی صورت جوانی دے جوبن کوں ول ݙیکھ تھیندا زمانہ وی حیران ہا۔ شاید سولے مقدر دی ملکہ ہمی، موج مستی دا وستی تے بحران ہا۔ ساریاں سینگاں سبھے میں توں مرعوب ہن، حکمرانی دا سکہ میݙے دان ہا۔ واہ۔ وات کالے کہیں دی نہ لڳدی نظر، قائم رہندے سدا آشیانے میݙے۔ نہ توں اوقات میݙی دا واقف تھیندا کوئی، لکھدا نہ جڳ دے فسانے میݙے۔ وقت بدلے جݙاں سیت رولے ݙتن، محل ماڑیاں کتھاں نہ ٹکاݨا ریہے۔ واہ۔ کوݙی کوݙی دا محتاج ویلھے کیتے، گھر دی گندی نہ ݙوبھر سراݨا ریہے۔ گھر دیاں ستراں سبھے سنڄ چوا تھیندیاں ڳن، چھلا والی نہ کوئی ڳل دا ڳاہݨا ریہے۔ میݙی زندگی دا جو پورھیا ݙوریا وی ہا، پیو دی پوڑی کیتے او وکاݨا ریہے۔ میݙی زندگی دا جو پورھیا ݙوریا وی ہا، پیو دی پوڑی کیتے او وکاݨا ریہے۔ کوئی نحوست جݙاں مل مہاڑی ٻہے، ݙیکھ سڄݨ وی سارے پسیلے تھیندن۔ جنہیں دھیریں دا پیو ہیروئنی ہووے، انہاں دھیاں دے ہتھ کݙاں پیلے تھیندن۔ واہ، واہ۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، واہ۔ ہݨ موجودہ میݙا گھر ہے تجارت دی، قابل غور شعر۔ میݙا گھر ہے تجارت دی منڈی بݨا، دام سستے ہوندن، در شہانہ ہوندے۔ ڳالھ شکل یا نسل تے مدعا نہیں، مال دولت دا بس ہک فسانہ ہوندے۔ میݙے عصمت دی لیلام ٻولی ملے، 501 رات دا بس بیانہ ہوندے۔ میں نویں سہاڳݨ آئی رات دی، روز چہرہ نواں ہک درہانہ ہوندے۔ رات ساری محبت دے میلے تھیندن، سجھ ابھردے تاں ول او بیگانہ۔ رات ساری محبت دے میلے تھیندن، سجھ ابھردے تاں ول او بیگانہ ہوندے۔ روز ٹکڑے تھیندن میݙے ارمان دے، حملہ جذبات تے قاتلانہ ہوندے۔ ہݨ میݙے دل توں سدا اے دعا تھیندی ہے، کہیں نیاݨی دا پیو کوئی نشئی نہ ہووے۔ جیویں زندگی نے میکوں سزا ݙتی ہے، ایویں برباد ٻیا کہیں دی ڄئی نہ ہووے۔ حال پچھئی جے کر ڳالھ مننی پوساں، متاں ہوویں نشئی اے خدا نہ کرے۔ آکھ ݙے، آکھ ݙے قوم کوں آکھ ݙے، مرض موذی دی کوئی ابتدا نہ کرے۔ سنڄی سنگت تے صحبت دا مانوس تھی ساڑ، سکھیں یا سیجھاں سوا نہ کرے۔ خرچ بے جا تے نفسی خواہش کیتے، اپݨی دھی بھیݨ کوں بے رضا نہ کرے۔ خرچ بے جا تے نفسی خواہش کیتے، اپݨی دھی بھیݨ کوں بے رضا نہ کرے۔ توں تاں فائق خیالیں دا محتاج ہئیں، تھی سڳی ونڄ تے قوم کوں ونڄ تے پیغام ݙے۔ میݙی گزری وہاݨی دے حالات دا کر توں ہر جا تے چرچا سرعام ݙے۔ اے ہے ہک پیغام۔ واہ، واہ۔